السلام علیکم دوستو، میں اختر عبرت۔ اڄ یوٹیوب چینل نوید کھوسہ دے توسط نال اے ویڈیو ریکارڈ کریندا پیاں، جیڑھا کہ نوجوان میرے کٹھے ٻیٹھے۔ اے چینل نوید کھوسہ باضابطہ خود ٻیٹھے، ایں چینل دا اونر ہے۔ دوستو، جو میرے سبسکرائبر ہن، جو میرے نال محبتاں کریندے پن، جو میرے نال بے پناہ سپورٹ کریندے پن، انہاں دا بے حد مشکور ہاں۔ میں ایندے چینل دی وی اپݨے لنک جیڑھی اپݨے ڈسکرپشن وچ ݙیکھ ݙیساں، تے ایندے چینل کوں مکمل طور تے سپورٹ کرو۔ نواں سڄݨ ہے، ساݙے سرائیکی وسیب دی سنڄاݨ ہن، نوجوان ہے، اساں سرائیکی لوگ ہیں، باقی جیڑھی باقی زبان دے جیڑھے دوست میرے محبتاں کریندے، کوئی چینل تے آویسن، نوید کھوسہ سرچ کریسن، ونڄݨ کے اوندا فرینڈشپ حاصل کر گھنسن، سبسکرائب کر گھنسن، رتی ٹلی تے لڑکدے رہسن اور کمنٹ سوہݨا کریندے رہسن۔ میرے ناں دا کمنٹ کر ݙیسن تاکہ سڄݨ کوں بعد پتہ لڳ ونڄے کہ اختر عبرت دی طرفوں کوئی نہ کوئی دوست سڄݨ ساݙا تعاون کریندے پن۔ چینل تے ونڄ کے اور تھوڑا جیہا سبسکرائب کرݨے، لنک شیئر کرݨی ہے، کجھ ویڈیو ݙیکھ گھنݨی ہے تاکہ اوں دوست دا سپورٹ ملے۔ اساں سرائیکی بلوچ لوگ ہیں، ساکوں ہزار دفعہ ہی میکوں اپݨے ویوزر دوستاں تے امید ہوندی ہے۔ او باقی دوستاں دی وی جیویں انٹروڈیوس کریندے رہ ویندے ہیں، دوستاں نال سپورٹ کریندے رہندے ہیں۔ ایں نوجوان دی وی تساں مکمل مکمل سپورٹ کریسو۔ نوید کھوسے دے ناں دا اے چینل چلدا پئے۔ میرے چینل تے ونڄ کے میں ایندی چھاپا وی لا ݙیساں۔ اوں چینل تے ویسو پئے اور اوں نال محبتاں ونڈیسو۔ نوید کھوسہ لکھسو چینل، نوید کھوسہ لکھسو چینل آویسی، اوندے تے مکمل سپورٹ کریسو۔ ایندے چینل کوں سبسکرائب دی ضرورت ہے، سڄݨاں دی ضرورت ہے۔ جیڑھے امارات وسدے پن، عمان وسدے پن، سعودی عرب، سارے سرائیکی ماں ٻولی دے لوگ ہن، متحدہ عرب امارات دے کہیں کونے ہن پئے، اور باقی کنٹری دے جتھاں جتھاں اختر عبرت دی ویڈیو پہنچدی پئی ہے، او سارے سڄݨ کمال مہربانی کریسن۔ ایں نوید